کربلایی صاحب، همی قدر بود؟ آره دیگه حاجی صاحب، همی رسم رواج آغیل از مو اینمی دیگه. خب، بسیار خوب، بسیار خوب. ما قد والدین گپ می‌زنم. خوبه؟ بسیار خوب، بسیار خوب. دیگه باز ما مورم دکان مکان ایلایه، یک چند دنه موتر امی صبح تا کدم. باز مشتری من خودم باشم خوبه. بسیار خوب، بسیار خوب حاجی صاحب. اگر اجازه شما باشه ما مرخص شنم از گیر شما. خو دیگه بخیر، تو پسه کی میی؟ ما قد والدین که گپ زدم، باز بیگاه صبا مایم بخیر دیگه. بیخی صحیح دیگه، بسیار خوب حاجی صاحب. حال مرید نمیشی؟ نه، نه، سلامت باشید. خدا حافظ. بسیار خوش آمد حاجی صاحب. خوش باشید. والا خیلی خوب شد. خدا کنه که همی حاجی داماد چنه، خدا آدم به همیته داماد حاجی پیسه دار. بسیار خوبه دیگه. سلام علیکم. و علیکم، آمدی حاله؟ جور تای جان، جور بخیر. بخیر. کجا بودی؟ این د گیل میل د برو مو د کار چیرکم ما رفتم کنه گاډی ماډی رفتم کدوم خانه کوکا خبر کنم. یه کی خادم دوپه رایم تشت خانیز موند؟ خدا هم حاجی خادم بود که او بچه خادم دوپه کی بود؟ امی خادم دوپه همی چپن دگردون چی بود، امی خادم دوپه دیگه. حاجی خادم او بچه. حاجی دگ جا یک چی چکای تا بگی. حاجی دیگه دوپه آدم و می دیگه کل دیگه مردم کس دوپه دره کس. خانه هم داده می جیش بیخ بود. اره، همین جم داده. تا یعنی بزموز دو نه خانه هست، مور کس سر تو سودا موندا نکنی. او بچه، همو تو بازی میده، فهمیدی؟ خیلی از این کارا هم ده، دو بخش کار خیر هم ده. چه رقم کار خیر؟ یعنی خوار تو رو می‌طلبیسته. قنجیغه خو آدم که سلام علیک نده. تو یک دفعه میگی با ما ده خانه میگی ما مرده قنجیغه ما سلام نمیدی. بال دمیدی دیگه. بچه ما که باشم تو چیز کا؟ او آدم صحیح نیه، او کس ما میگه پوری روی آدم نمیرده کس او حاجی سر مرکز حاجی خادم جور او خادم معروف دنم خادم دوپه که یاد میشه دیگه برادر. ما حاجی خادم ریشه سیل کو، سعیده سیل، بروتار سیل کو، فامیل هزار بروت چی برادر خون میچه که مرتکه بسیار معتبر آدم پیسه داره. او تا پیسه دار تو چی مونی؟ اون مو کسم فامی سین دوزو 50 ساله آدم. او بچه ما در سین تو چی کار دارم؟ پرده نمزی دختر قنجیغه امزی آدم مشه پیسه داره. ما پیسه شی کار دارم، ما کار دارم، کار پیش ندارم. اون مو آقای کس ریزه یا سین دوزو 50 ساله، او ریش میشه کس چپ و راست وسمه میزن رنگ نفهمیدی؟ اون مور کس ما نمیلون. او 50 ساله آدم کس تو هم دقیقا قیزی کس. او بچه 50 ساله کجایه؟ خون برده دیگه وقت تیر میشه. این ریزه تبال که نمی تبال 17 18 نشته که چه وقت تیر میشه. شما که چه رقم آدمی با خودم فهمیدم فهم چه رقم. او 50 سال آدم عمر داره کس، او کس رو سربگر که در ما معلومه. تو که برو نمیگردی، ما میگردم رقم رقم رفیقای عجیب غریب داره بیخی. او بچه ما در رفیقای زو چی کنم؟ ما فقط پیسه از آدم مینخشم که دو روز پرده اینزی خوار میشه. برمور ما کس ما اجازه نمیدیم، اونمو یک دم خاطر میلک داریم دومنش دو بال زوسون زو کټک قدر از می زوسون چی قدر از می. او بچه کی میگه؟ تو خبر نداری دیگه، اون زوسون چی کل رفته خارج قنجقه و توابع زندگی نفهمیدی، یعنی خود مجرد زده. اور ما مینخشو، اور نفرا ما که خبر دارم مور دیگه. او بچه بوجی بوجی پول داره ای آدم. دیشتر ما دو روز پرده این زمیشنه. ما خود ما تای در بازاریم، تو در خانه ای خو. ما در بازاریم، اون دکان دارم، ما خودم دم دکان دارم، رفیقایش دور برش کس همسایه‌اش هم داره. ما از اون موجو سه قصه مو که میشه بین قصه مونی، اون مو که قصه نمی خیلی آدم می بسیار کس ناتراشی هم. یعنی می فهمی کس می بسیار کس آدم ناتراشه. او بچه ما در ناتراشیش کار ندارم، پول داره، بسیار آدم معتبره، بسیار خانواده سیه. ما پدر کلان شما می نقشم اون در خارجه. بوجی بوجی پیسه بخشی از آدم رهینه. خود چی که کار رهینه. امور رهینه تو رو نمیده. تو رو نمیده، امور رهینه. بچه ما را که امو میگه از مشت پر میرزه. ما میگیم پرده از او دختر شنه، بال از او بده پرده از مردیم شنه. ما امور اجازه نمیدیم. ما پرده مرده امزو پیسه که امزو حاجی تو می‌گیریم که دافتو ما بس. ما زود کار ندارم. فهمیدی؟ اون کس سینج بالا خونده اولاد چوچه بچه زوسانش در خارجه. اون مور کس توی می ریزه آقای تبال تو گوش دیگه، تبال کس فهمی پیلر میگه جگش بال گوین. او بچه سین چیزه مو تیر میشه بایزی. چی رقم تیر میشه؟ شما کس 15 ساله 16 ساله آدم کس میگه سین تیر میشه. چی رقم هست با خدا؟ ما امور اجازه نمیدیم. امور کس این دفعه در گبایا ما قشنگ قنجیغه دو کس صورت صورت میشه این دفعه دیگه. او بچه کیبر نه کو فهمیدی؟ کیبر میبر نه آتا. یعنی این دفعه بودم بار آخر مو نفر کس در خانه نباید باید دیگه. او که در مشهور در نام خادم دوپا یاد میشه که سر ما تو که حاجی خادم نام فهم که حاجی اسکل جور سر نه. حاجی الی برادر. اما کس ریش است حاجی دیگه. نه، او بشه بسیار یک آدمی با شخصیت، خو ما مینقشم گفتم. او تای ما مینقشم یک زبونی نرم داره، یک زبونی نرم داره، ای لاشم زبوره. ملائکه که از مو بایر خم دلیل گفتن نمی‌تونه. قیامت خدای دیگه مردم میگم دیگه خورده خلاص دارم، ما میگیم دوپای ای. او بچه یک آدم بسیار با شخصیت، بسیار یک آدم معتبر. این برادر فقط بخشش از شما دوپه شده. از مال نفرا که دوپه گفتن نموشه که ما میگم تون میگیم. اونمو لشم زبو از بسته. مردم رو که اور بخوره، که ایر بخوره، که اور که کاکایی بگه، که ایر مامایی بگه، که اور که صدقه شونم، که ایر بالای تو بخورم. بسته مردم رو کس خوردی. او بچه اونمو از هوشیاریش دل مردم رو می‌گیره. نمی‌گیره. این تو هستی یک نفر اونو بولدرکی گرفته. یعنی من می‌رخم، تا این می‌رخم، فهمی چی که دل من، ما می‌رخم صافیم. کل دیگه اگر ما خواستن می‌رخم که نخواست دیگه نخواست، فهمیدی؟ ولی ما قد کس مال مردم رو تیر نخوردم، خودم زحمت کشتم، کمر ټینگ نم، فهمیدی، کار نم، ولی کس دوپه مردم ندادم. هر کس که سر سن کل دیگه رو بازی ده. زمینای مردم رو بر لب جلگه، کل زمینا رو خود بین می نفر. خو اونمو از بس که چمرستویه، از بس که یک آدم سیه. قنیقه مردم، مردم داره، مردم داری رو بلده. تو چیز خیلی برد که دقت مردم موری. تو دستین دستوی دیگه. تو دستین دست من کجای، بسیار یک آدمی. و میگم ریش تو کس اون دقسش نی، نه پیسه نده که اون ریش رو چرا اون رنگ نه. اون میگه قصه رو فهمیدی که میگه پیسه داشتی خدا داری کال کسته. ما که سین واقعا نمورخم. اون چیم پیسه دار که وشتی چیم دمیت قوغلی سرخ شده بلنزو. بچه خو اونمو یه صبح پرده نم زیاد. پرده مرده کار نیه. هر کس ای سر روز تای پوشان نمانده. زمان قدیم نیه که مردم برادر کس ده او زمان مردم شلغم خورده زنده مانده. هر کس دنیا فرق کرده. یعنی هر کس ما مو کس مو دوپه مو پر کس مو خانه دیگه را ندی. این دفعه بای ما قشنگ کس تفنگ چره میرم مو شش لاخم. ما اوش نکنم دیگه. ما ده خم سعی نیه. ما دل بخشیم دیگه موزه. دیگه فرق کرده. ما کار ندارم. یعنی اینجا ما تصمیم می‌گیرم، فهمیدی، برجانی بچه. تصمیم حتی این فهمی. ما اینمزی آدم تیر نمیشیم، اینمی که در درگم ده کبر ننم ما. قدم دروی چشما، ما که همیشه احترام دادم، همیشه که زحمت کشیدم که شما رو می‌خوام نان رسیندم، بخششم شما نگاه کدم. ما همیشه تو رو احترام هم کدم، همیشه دست رو ما کدم. ولی در این مسئله که ما این قشنگ است استادیم، یعنی قشنگ است در جنگ میگی، در جنگ اگر میگی ما نمیلم اون ریزره. او بیل درس بخوانه، بیل در یک جای بیرسه، بیل چیر خم است تا که ما از درگاه ما بگر خریدم دو سال دیگه دفعه مو که خبر شنه که میم ده خودش جگرک مشم. او بچه بهترین آدم. نیه، ما خود ما مطمئن که مو جگرک مشم، مو کسم فهمه که 50 سال آدم و شش برابر از او سین داره. او بچه تازه 23 سال است این نفر، ما می نقشو میره. تو بچهش قدر از مایه. با قنجقه بچهش در فیسبوک رفیقم قدر از ما، از ما کشتره. او بچه شاید در 12 ساله یادم برادر توی که داشته. او تا این میگم، میگم تازه پیدا شدم که می ازدواج کرده شدم خیلی پیره. ما این میگه گفتم نمیلم، فهمیدی؟ ما از بله، یعنی ما دیگه از بله ما جولی جنازه ترش نکردیم ببره دیگه این ریزه را. او مادر ما معلومه که او آقای که مفهمی پیلر بار گریه نه و بیچاره ریزه آدم برادر کسته. ما مورد کارمان ما خو جگر نکرد، فهمیدی؟ برو دیگه نکو، برو اینجا تصمیم گیری ما. برو. آتا یمو پیش خواهش می‌کنم که دیگه درگاه برو، برو از پس گپ می‌زنی، اصلا خراب کردی. درگاه باید دیگه ما. چیز جور بیره این بچه خود خره. منظورم که دوپه است، در زیبو مردم می‌خوام دوپه دیدم. یک زیبو نی نرم داره، یک زیبو. اوزه چی باره؟ اونمو رنگ نفهمیدی که سم در جان دیگه است. امور گامو جوجر داره قراری. جوجر رنگ دارم قرار نیست، دارم مرگن داستان هم داستان. خو ما چیز کار ده بچهش خو حتما دستی ما 7 8 سالگی ازدواج کده یادم. یه مو قصه یه فهمیدی، می‌گفت که مردکه که بود سر قبر یک نلغه گریه می‌کرد. می‌گفت که او شری سر قبر نلغه گریه نی؟ گفت کس باکول موشه. او بخیری قبر نلغه یک ریزه یعنی یک قریشم. گفت که او باکول درزگی مرد. او بچه ممکن داره یه آدم برده دا 12 سالگی برده ازدواج کده شه. اما که بخیر یک تا فهمی از تازه پیدا شده خاتوک داشتم که او خیلی پیره. این واقعا تازه پیدا شده خاتوک داشته.